والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم۔ اشتاف کروکاک، اشتاف کروکاک، ہوئے تروکاک، مقربون فی جنات النعیم۔ خڑک جنت نعیم ٹی، جنت نعیم ارے، ایلم کنا جنت آتان اعلیٰ غا جنت ءِ، بہشت آتان گچین آ بہشت ءِ، ایلم کنا اونا زمین مسک ءِ، زمین تا مسک ءِ، جھل آک تا جواہر ءُ، ایلم کنا کوٹھیک تا خیسن چاندی اور جواہر ءُ، ایلم کنا اللہ جل جلالہ جنت بھلو جنت اس کرینے، اخس اسے، سابقوا إلى مغفرة من ربكم جنة عرضها كعرض السماوات والأرض۔ اللہ سائیں فرمائے دے، جنت نا دا پہناد ءِ ہفت آسمان ءِ، ہفت زمین ءِ، اسہ دی گھنڈے سے کاس، ایلم کنا دا پہناد ءِ جنت نا مریسہ تا خدا چائک۔ ہفت زمین، ہفت آسمان، دا 14 طبقہ گھنڈے دا جنت نا پہناد۔ دا نیکی تیار مسنے۔ اونا انتے ایلم کنا خرید انتے اونا؟ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ایلم کنا یعنی دانا جاگہ غا پولو نا شعر ءِ، گیران شعر ءِ یاد کرین پولو۔ اونا شعر نے کنے یاد۔ اللہ پاک فرمائے کہ اشتاف کروکاک، گوئے دروکاک، ایلم کنا گور، داڑے ہوا ہلی تے گور تیرہ، ایلم کنا گاڈی تے گور تیرہ، ہر کس کہ مست گدرینگا، گڑا ہمو گوئے کھٹا، ایلم کنا اللہ نا دین نا کاریم تیٹی، جوان انگا کاریم تیٹی، ایلم کنا ہر کس گوئے کھٹا، ہمو قیامت آ جنت نعیم ٹی ءِ، جنت نعیم نا بھلنی ءِ بنگس، تعریف ءِ بنگس، بنگلہ غاتے بنگس، ایلم کنا گڑا دیر ءِ اشتاف کروکا، گوئے دروکا، پیرنگ آتیٹی، کرن ودھ آتیٹی حضرت ابوبکر صدیق ءِ، اول اسلام آ، دین آ، حضرت ابوبکر صدیق کماش آتیٹی گوئے درے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او نیاڑی تیٹی اشتاف کروکا، اشتاف کروکا، اشتاف کروکا، نیاڑی تیٹی گوئے دین ٹی دروکا، کل آن مست جنت ٹی داخل مروکا۔ دیرے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، مومن آتا لمہ ءِ۔ تو کنا ایلماک نیاڑی تیٹی اول کلمہ خوانوکا، اسلام آ بروکا، دین ٹی داخل مروکا، حضرت خدیجہ خوانا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کنا ایلماک، کنا نور اللہ، باکوٹ آتیٹی، باکوٹ آتیٹی، ورنا غاتیٹی، باکوٹ آتیٹی اول اشتاف کروکا، گوئے دروکا، دیرے ایلم کنا حضرت امیر علی رضی اللہ تعالیٰ عنہ، امیر علی ایلم کنا ورنا باکوٹ آتیٹی، امیر علی ایلم کنا اسلام ٹی اول داخل مس ورنا تیٹی۔ اللہ جل جلالہ دا آیت ٹی ہموفتا شان ءِ بیان کیک، دا آیت ٹی ہموفتا تعریف ءِ بیان کیک۔ ایلم کنا ابابکر صدیق، ہمو ابابکر صدیق اسکا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ تینا کوپہ غاتا ہرفے غار ٹی درے ہنا، ایلم کنا غار ٹی درے ہنا، کنا نور دیدہ غاک کافر آک رندے ہرفیر، غار نا با بسر، ابابکر صدیق پاک ننے خنار، ایلم کنا سائیں خواجہ فرمایا، نن تو رب ننا تدے، ننے خنوفس ایلم کنا، گوگو ایلم کنا، ہمو غار ٹی ایلم کنا آنو ہے، ایلم کنا موکو ہمو غار ٹی ایلم کنا کتام تفے، کہ کافر آ دشمن آک موکو نا کتام ءِ خنار، گوگو تا گوگو ءِ خنار، چکاتے خنار، پائے دا ہرے نا غار اسے، اگہ داٹی سائیں بندغ مسکہ، داڑان کنا ایلم آک موکو کتام تستوکہ، ای نی موکو آن گدرینگان، ای نی گوگو آن گدرینگان، گوگو رسول اللہ کہ گنو مسو، موکو کسے تیان پا، او دشمن آ کتام ءِ تفے، ایلم کنا نے کنے موکو نا خاصے محبت متو، نے کنے گوگو نا خاصے، کپو نا خاصے محبت متو۔ غار ٹی دو شیخ ہفتو دو چنا خبرے۔ دو خوانے۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام، او مارے مریم نا، ایلم کنا سیامار رفیق عیسیٰ علیہ السلام آ، کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام، نی مارے مریم نا، کنے محمد رسول اللہ خبر ایتے۔ ہاں۔ گڑا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہندا غار ءِ جمعہ غا دا دوشہ ءِ، دوشہ بس ہندا غار ٹی ایلم کنا تیا جہی مس، غار ٹی برو زیارت کرو۔ کنا ایلم آک، کنا نور اللہ آک، ہمودے کہ غار ئنا با بسر، حضرت ابوبکر صدیق خواجہ دنا تولفے، پارے نم ترتیب بسبو، ای کاو غار ءِ صفا کیو گڑا بریو۔ حضرت ابوبکر صدیق تیا غار نا تہٹی ایلم کنا تینا پچ آتان ہرسا ترسا، ہرسا ترسا اونا سوراخ آتے بند کرے۔ اسہ سوراخ اس رہینگا، دا سوراخ ٹی نت ئنا تینا کڑی ءِ تس۔ خواجہ بس، خواجہ تینا زان آ خاچفے۔ ابا عاشق ءِ روسیا معشوق آن بند کرے، اوڑکہ ڈغار تینا مرے، او پا ڈغار ءِ ہرے تینا محبوب ءِ خنے۔ ایلم کنا دوشہ بند مس کہ دا کڑی کنے بند کرے، دا خرختی چلہ کشان محمد رسول اللہ نا خننگ کن۔ خواجہ بسنے کنے داسہ الیپک۔ ابا حضرت ابابکر صدیق نا کڑی ءِ ہفت ڈنگ خلک سوڑی نا توئے۔ ابا بکر صدیق، صدیق نا تینے ایلم کنا تینے سر اس تف کہ پیغمبر خدا نا خڑین تغ مرو۔ مہر ئنا زوران خنتان تا خڑینک آک مون شیف کرے، خواجہ نا کلک آتا تمار خن نا خڑینک باسنے۔ ایلم کنا خواجہ تینا مون ءِ بڑزا کرے کہ ابا بکر صدیق ہوغے۔ کہیں کر بھائی۔ خواجہ ہرفے، ما یبکیک یا ابا بکر، انت سوغفک نے ابا بکر؟ ابا بکر ٹران نا طاقت افک، متے تینا کشا، یا مارکو نا پیشنا، خوانہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ خواجہ نا نت آتے خبوزے، داسہ ہوغک، معافی خواہک، کنے معافی ایتے، کنے ابابکر صدیق کنے بند کرینے، گڑا ای پاریٹ کہ نوا کھئے بے دیدار آن، ای اودے ڈنگ خلکنٹ۔ خواجہ تینا گج مبارک آ ابابکر صدیق نا کڑی آ خلک، ابابکر صدیق ءِ زہر یلہ کرے۔ پدا ابابکر صدیق دنیا غان ہنا، کنا ایلم آک کتاب آک نوشتہ کرینو، اودے ہندا زہر نا اثر مس، شہید آتو حساب۔ درست۔ والسابقون السابقون أولئك المقربون فی جنات النعیم۔ اشتاف کروکاک، گوئے تروکاک، جنت ٹی کنتو خدا تو خڑک۔ ایلم کنا اشتاف کروکا ہمو دس بنگس خبرے حضرت ابابکر صدیق نا، تاکہ خواجہ تینا زانا ءِ خاچفے، دوشہ نا زہر ءِ سگا، پیغمبر خڑین تو کتو، ای نے پیغمبر قبر ٹی روضہ اطہر ٹی ہوغفنہ۔ نا کنا کردار، نا کنا کاریم۔ پیغمبر رشوت ہرفینے ہلے، پیغمبر دروغ تڑینے تڑے، نعوذ باللہ منا، پیغمبر غیبت کرینے کے، نعوذ باللہ منا، پیغمبر مسجد بہا کرے، چار مسجد اسر، او بہا کرے مسجد، ای تینا مسجد تے 40,000 آ، 50,000 آ، 60,000 ٹی ایتم۔ پیغمبر کرے، آ مسجد اسہ تہ حضرت زینب ءِ، اسہ تہ حضرت ام کلثوم ءِ، ایلو حضرت رقیہ ءِ، ایلو حضرت جنت آتا گودی ءِ، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ ہاں، حضرت فاطمہ نا نکاح ایلم کنا حضرت علی تینا زرے وہان شاہ کسری مہرک فاطمہ نا کنا ایلم حضرت فاطمہ دا رسینگانے باوہ نا طرفان اسہ ٹھولہ اس دیر کننگ کن، اسہ مصلہ اس، اسہ تسبیح اس، اسہ نسخل اس، اسہ سرک اس۔ دا دادے پیغمبر نا طرفان فاطمہ جنت خاتون داٹی۔ نا کنا مسنہ اسکا لاڑوک سڑنگتنو، کچی گوفنگتنے، گرین گوفنگتنے، مسنہ کاٹم ٹی پیہنو پٹ تمی، لمہ برام تے چلیفک۔ باوہ کہ گڑا پٹھا ہلیک، باوہ نا تو بیش ٹی ٹیکٹر گوڈوس نا جغرے کچے۔ ہم ہیت سے چوٹن۔ دا لمہ ءِ۔ فاطمہ نا لمہ حضرت خدیجہ جنت خاتون اسکہ، جنت آتا گودی اسکہ۔ نا کنا مسڑ، کنا لمہ پیغمبر نا مسنتان یاد مر نبی اکرم صلی اللہ علیہ وسلم۔ ایلم کنا 11 برام کرے، 11 برام کرے، 11 برام کرے۔